السلام عليكم. اذا نكملوا لي زيكزارسيس في الدرس ديال لينيرجي ميكانيك، وغندوزو لواحد لي دو زيكزارسيس اللي كيجمعوا ما بين لينيرجي ميكانيك ولا الكونتيتي دو شالور ديسيبي بار فروتمون. لان كنعرفوا فاش كيكونوا دي فورس دو فروتمون هاد لينيرجي ميكانيك نو كونسيرف با، ما كتبقاش عندها ميم فالور، كتبدل لا فالور ديالها. دابا غادي نشوفوا كيفاش نحسبوا هاد لا فارياسيون دينيرجي ميكانيك فاش كيكونوا لي فورس دو فروتمون. Alors, exercice 1, un cycliste descend à la vitesse 36 km par heure, un plan incliné d'un angle alpha par rapport à l'horizontale. La masse du système, يعني كيتكون من cycliste ou bicyclette, est 90 kg. Alors, calculer la variation d'énergie mécanique du système pendant une seconde. Alors, شفنا في الدرس بأن la variation d'énergie mécanique est égal le travail ديال les forces de frottement. يعني فاش كيكون عندي des forces de frottement هاد la variation هي le travail ديال هاد les forces de frottement. alors الا بغينا نعرفوا la variation d'énergie mécanique يكفي اننا نحسبوا هاد le travail des forces de frottement في هاد le déplacement هذا. alors بالنسبه لي فورس دو فروتمون قلنا دائما كيكونوا عكس لو سونس دو موفمون، يعني هاد سيكليست غادي في هاد لو سونس، alors هاد اف غادي تكون في هاد لو سونس هذا. alors هاد لو طرافاي دو اف هي اف فوا هاد لو ديبلاسمون فوا كوسينوس اونتر le vecteur f ou vecteur déplacement. alors le vecteur déplacement في هاد لو سونس f في هاد لو سونس. alors cosinus يعني l'angle بيناتهم هي 180 degrés. alors 180 degrés هي moins 1، وبالتالي هاد لو travail de f c'est moins f fois delta l يعني fois هاد لو déplacement. alors دابا ما عطاوناش شحال هاد لا ديستانس هاد لو déplacement هذا. alors باش غادي نحسبوه بلا فيتيس، عندي لا فيتيس est égal le déplacement divisé par la durée. alors الا بغيت هاد لو déplacement هاد لا ديستانس هادي c'est v fois delta t. alors بالنسبه ل v لا فيتيس عاطينها لنا بالكيلومتر باغ اور، خصنا نحولوها لمتر باغ سكوند. بالنسبه لا دوري سي اون سكوند. alors بالنسبه لدلتا ال يعني هاد لا ديستانس سي 10 متر. alors ها حنا حسبنا دابا لا ديستانس، بقى لنا نحسبوا هاد اف هاد لا فورس اف لان ما عاطينهالناش. alors باش نحسبوا هاد لا فورس اف عندنا هاد لا فيتيس ديال هاد لو سيستيم راها كونستانت. alors là كانت لا فيتيس كونستانت d'après le principe d'inertie راه la somme des forces est égale le vecteur nul. alors دابا خصنا نعرفوا لي فورس اللي كيطبقوا على هاد لو سيستيم اللي كيتكون من لو سيكليست ولا بيسيكليت. alors هاد لو سيستيم est soumis à deux forces، كاين لو poids ديال هاد لو سيستيم وكاين لا réaction du plan. alors d'après le principe d'inertie la somme ديال هاد les deux forces est égale le vecteur nul. alors حنا دابا على من كنقلبوا على لي فورس دو فروتمون، فين كاينين لي فورس دو فروتمون فهاد لا رياكسيون دو بلون، لان هاد لا رياكسيون دو بلون كنقسموها لدو كومبوزونط، واحد لا كومبوزونط نورمال اللي كنسميوها ار ان، واحد لا كومبوزونط طونجونسيال يعني ار تي اللي هما لي فورس دو فروتمون. alors باش نلقاو هاد لي فورس دو فروتمون alors هاد العلاقه هادي كنديروا لها لا بروجيكسيون سور لاكس او اكس، لان في لاكس او اكس فين كاينه هاد اف. alors الا درنا لا بروجيكسيون سور لاكس او اكس عندنا هاد لونغل هادي الفا هي هادي، قلنا دائما خذوها ما بين بي وما بين او ايغريك. alors هادي هي الفا. الا درنا لا بروجيكسيون ديال هاد لو فيكتور بي سور اكس alors ها هي بي اكس. alors بي اكس هي لونغل اوبوزي، alors هي لو كوتي باردون كوتي اوبوزي ديال هاد لونغل الفا، لان هاد لونغل هادي هنا هي هادي، ولا نقولوا هاد الضلع هذا هو هذا بحال يعني الكوتي اوبوزي ديال هاد لونغل، وبالتالي غادي نستعملوا سينوس يعني هي بي فوا سينوس الفا. alors هي راه غادا مع او اكس، بالتالي هنايا راه البلوس سي بي فوا سينوس الفا. بالنسبه لاف لا بروجيكسيون ديالها هي راه غادا يعني كامله مع لاكس او اكس مي دو سونس اوبوزي، يعني كنديروا موان اف. alors f est égal mg لأن p هي m fois g fois sinus alpha. alors ها حنا لقينا دابا f، إلا لقينا f ولقينا لا ديستانس alors نقدو دابا نحسبو دلتا em يعني la variation d'énergie mécanique c'est f c'est moins mg fois sinus alpha fois delta l اللي فايتنا حسبناها. كنلقاو شحال لا فالور ديال هاد لا فارياسيون. بطبيعه الحال غادي تكون نيجاتيف لان كاينين دي فورس دو فروتمون، وبالتالي كتنقص هاد لينيرجي ميكانيك، كيكون واحد الضياع ديال هاد لينيرجي سو فورم دو شالور.
Alors هذا هو السؤال الثاني. De calculer la quantité de chaleur dissipée par frottement au niveau de bataille de jantes pendant une durée de 10 secondes. Alors هنا ردوا البال راه تبدلت لا durée. راه ما عطاوناش نحسبوا هاد لا quantité de chaleur pendant une seconde, mais pendant 10 secondes. Alors حنا كنعرفوا بأن هاد la variation d'énergie mécanique est égale moins la quantité de chaleur dissipée. Alors la quantité de chaleur est égale moins delta EM. delta EM راه حنا حسبناها. Alors قلنا هي هادي. mais شنو غادي تبدل دابا؟ لأن قالوا لنا pendant 10 secondes يعني هاد دلتا ال هنايا غادي تكون سي 10 فوا 10 متر، لأن هنايا غادي تكون 10 سكوند، وبالتالي يعني هادشي كامل غادي نضربوه في 10، وبالتالي لا كونتيتي دو شالور سي موان 10، يعني غادي نضربو حتى هاد لا فارياسيون دينيرجي ميكانيك فوا 10، يعني بوندون هنايا بوندون 10 secondes. Deuxième exercice 2, on lance un corps solide de masse 500 grammes sur un plan horizontal avec une vitesse de 3 mètres par seconde. Le corps s'arrête après avoir parcouru une distance de 6 mètres. 1. Déterminer la quantité de chaleur dégagée pendant le mouvement. Alors, باش نحسبوا هاد la quantité de chaleur بطبيعة الحال خصنا نحسبوا la variation d'énergie mécanique. لأن هاد la quantité de chaleur est égale moins la variation d'énergie mécanique. Alors خصنا دابا نحسبوا هاد la variation هادي. Alors la variation d'énergie mécanique est égale la variation d'énergie potentielle de pesanteur plus la variation d'énergie cinétique. Alors بالنسبة la variation d'énergie potentielle de pesanteur est égale 0. علاش؟ لأن عندي واحد الموفمون horizontal، يعني ما كيتبدلش الارتفاع، وبالتالي ما غاديش تكون واحد التغير ديال l'énergie potentielle de pesanteur. بالنسبة la variation d'énergie cinétique هي l'énergie cinétique في البوان فينال moins l'énergie cinétique في البوان initial. Alors قالوا لنا s'arrête après avoir parcouru une distance. Alors s'arrête يعني la vitesse ديالو في l'état final est égale 0. إلا كانت la vitesse est égale 0 حتى l'énergie cinétique فهاد البوان est égale 0. Alors كنعوضوا هاد l'énergie cinétique finale بزيرو. Alors غتبقى لي la variation d'énergie cinétique c'est moins 1 demi mv au carré. Alors هاد l'énergie هاد la variation d'énergie mécanique غادي تبقى هي la variation d'énergie cinétique لأن هادي est égale 0. و la variation d'énergie cinétique هي moins 1 demi mv au carré. Alors حنا عندنا la quantité de chaleur est égale moins la variation d'énergie mécanique، يعني غادي تمشي هاد الموا غادي تبقى سي 1 demi mv au carré. كنعوضوا بلي فالور وكنلقاو شحال هاد la quantité de chaleur dégagée. 2. On considère que les frottements sont équivalents à une force F constante. Calculer l'intensité de F. Alors, باش نحسبوا l'intensité de F, كنعرفوا حنا بأن la variation d'énergie mécanique est égale le travail ديال هاد la force pendant le mouvement. Alors, بالنسبة لهاد le travail de F, c'est F fois la distance fois le cosinus entre هاد F و le vecteur déplacement اللي هو 180 degrés. دائما F كتكون في le sens contraire مع le sens du mouvement. Alors غادي تبقى لنا c'est moins F fois D. Alors إلا بغينا نحسبوا F c'est moins delta EM divisé par D. delta EM هي moins la quantité de chaleur. Alors كنعوضوا كتعطيني moins مع الموا غادي تعطيني هي البلس. Alors c'est F هي la quantité de chaleur divisée par la distance. كنعوضوا بلي فالور وكنلقاو شحال هاد la force l'intensité de la force de frottement.